ورحمة الله وبركاته جامع أشراف العلوم المعمر كخازنة نور هداية نزل نبوة نسبة شاهدنا جامع أشراف العلوم المعمر كخازنة نور هداية نزل نبوة نسبة شاه مدينة مدرسة باغ جنة معلمها مثل قل شهاد اسم علم دينها طالبها بلبل مدرسة شهادة اسمع المدينة طالبها بلبل تا قيامة برست راه تا قيامة برست راه خدا کا ساكنة جامع أشراف العلوم المعمر كخازنة نور هداية نزل نبوة نسبة شاه مدينة نور هداية نزل نبوة نسبة شاه مدينة مدرسة وطن ہمارا رب ہو جائے کفن موت ہمیں دینوں ایمان پر ہو جاؤ شاد عالم مدرسہ وطن ہمارا رب ہو جائے کفن موت ہمیں دینوں ایمان پر ہو جاؤ شاد عالم بنا دیا رب مرکز ہدایت بنا دیا مرکز ہدایت نور کر ہمار سینہ جامع اشراف العلوم المعمر كخازنة نور هدایت نظر نبوت نسبت شاہ مدینہ نور ہدایت نظر نبوت نسبت شاہ مدینہ محنت کمال صاحب سے مدرسہ منور دل ہمیں قربا ہوا ساتجا سے نظرین اکبر محنت کمال صاحب سے مدرسہ منور دل ہمیں قربا ہوا ساتجا سے نظرین پر محنت اساتذہ سے مدرسہ منور دل ہمیں قربا ہوا اساتذہ سے نظرین پر کیا قبول مقبول دارا کیا قبول مقبول دارا سارا جہاں ہے دیوانہ جامع أشراف العلوم المعمر كخازنة نور هداية نزل نبوة نسبة شاه مدينة جامع أشراف العلوم المعمر كخازنة نور هداية نزل نبوة نسبة شاه مدينة نور هداية نزل نبوة نسبة شاه مدينة السلام عليكم ورحمة الله